كلاتنا قلعو خلنا تقصينا عبينا إنا مو جنكا أي كم نايزو قلعن زود شوعة عامت قلعة إلى جنجي بال عدي اندا تقايقت كتهارمو خلان رئي ووسيخاون نحادرة تنكنسو خمزخونن أبزا عامتون بتمرتون توديغو كاب سدرو أم كم تسوقو تنقرو أبقون انتغونا كما خاينت تسفى ألبو سنف قلعة خمولاد بخا مخان كوين كام ترافي حيش اندابلي زاربو كم زندات بحال زعابي قلعة مودات انتا يخون كساب مودات امساين تسانحكم بحنساب كوين نخن رئي زخون نلوم دما تايم ستيل ترن ذا بيجز تبل مساتيتن مهاريتن في المحزنا لكم قريبنا لنا نزا چانالنا حدشتن تخوينكم نتانا يدول ملكت بمتنكاف سابسكرايب مقباراي ترسوعيكم نزا فيلمون لايك انداقبركم اجمرو سناي مكتتال تاريخنا انت جمر إلاي چينجز تبالن اوس قلعة او وشت السمعو وسمعتات فقس متان كبلو ناب حدا جاف عبي هنسايدي بمو كوچة جمر ابز حج ساعات إلاي ولا حدا تغم زيبو لسب مخاني إذا حسب كابتو مالو زبهالو فلوتات بيت تمرتي HK يوناب زبهال بيت تمرت خاطون تخينو تنكيرو خمهارن كسن عن كم زلو وند حسبه دقاقي مخوچ كولو نريو دحرز توسون عمتات نهاي سكول ممبر زخوانا مستر چينج باسمتان كي تحدقو بقوانو تسيو ناب بيت تمرتي يمرح چينج اب بيت تمرتو خلو دحر قرب جزي من زفات حسبيتو ناب تليفون ملأختي اتو ات ملأختون ناتج سددتلو نايفتح ورقت فريمون خود إنيرو چينج نزا ملأخت مسنبباون حماق معالتي حلف أبزا مشات زيا نايزا بيت تمرت ناي سريت سرحتنيا كم تلمود معالتا ومدبو سريت انداز ريو خلو أفتقو حفظ اكبولو باسكيت بحادة تمهراي تسحف دبداب بيركب أبزا ورقتون حادة تمهراي يواتو خمز حلفي زارب الزناي سريت سرحتنياون نزا ورقت مسنببا نتنايت بيت تمرت رئيسا ممهر كيدو يهبو أبقى على معالتون إذا بيت تمرت رئيسا ممهر نخلاتهم نايزا بيت تمرت ممهرا سوعي اكبهم انتي عينة مفتح كاناديو خمزلومون كزاتي يجمرو أمونغوز أخيباون يتمكت الرئيسا ممهر تمهارونا أبقى رميهم عبي فتنا يسبيهم زلو بزي نقر زخيج انقون كي يشبرون نقزيو إزي فتنا قصاب زحلف نزقو داي كابزوم تمهارو مستر جير كام حس كم زاد اللي حسابه يغرب مستر چينج دم حسابه قصلا بيلو نتا ترخيبا زلا دبدابه صبغو جيرو خريان نزل صحفو تمهرايون تختاتيلو رخيبو حقس خقبرو لمتان نترئسا ممهر فقادي حتو نزا حسابو نمفتسام زا حسابه دما مستانايت بيت تمرتي سايكاتريست مسهيلينا بحنساب بمخاني نيرو بدحرز مستر چينج اب كلاس اندا مهارو خلو نتا عرسي كقتلية بالدبدابة بحادة تمهاراي تزحفت كابرؤسو خوصاي كالن عبزا معالت زياون تربش يوعل بدحرزي نابقزو مستملسة نايتوم تمهارو نايد صحف كافتونو من دار ايه مستاز ترخب الدبدابة اندام مساسلة نازنا ايد صحف نايمن مخانن مفلاتي فتن زا دبدابة مستزحلفو هيوتو زم مساسل نقر كم زلوا مستردئة نايزا حلفة هيوتنا واتزحزت حانت صندوق كفيتو خري اي جمر كابت صندوقون قدم زحف وداري نايزا حلفة هيوت مزقب علت الرقيب خنببا مسجمرة فيلمنا بزخري نابز حلفة هيوتو تمهاراي قولع خلي ملسنا إلاي نابناي بيت تمرتناي تبابو ددر تعديمو من أسحوا ألندما بزدن نقلت بيانو اندهار مخصوت كله تحبينا تريو زلا عديوم خاندي چينجن اتا ازيو هابتام زغانا چينج چيهانجن كابني إلاين العلي نقلني مابليج زفوتو أمونغو زمدلاو ولدو بقلن حو كمي كم زخور علن كم زفتوون مسرعي كم حو ولدو متان كفتوون بو متان كخرعن كحسب جمر أبزام شات زي أدما إلا بعراتو غينو كمي جيرو نفو حساب كخون كم زلوو حانت متحف اندام بابا خلو نايبو ناي كنت عدمسي كابسالون يسمى إلا يون انتا يفتر كم زلو نمرأي كسيلو قريبو خريقم كلو عبو نديو حاولو ندا تزاربه بسفئت اندهار مانيريو نايزو خلو نبرتن
ሃብትን ወናንን ንሱ ምዃኑ እንዳተዛረበ ዘይረብሕን ዘይጠቅምን ቆልዓ ወሊድ ክለይ እንዳበለ ንዓ ተሓታቲት ገይሩ እንዳወቐሳ ኢላይ ይሪኦ። እዚ ዘይረብሕ ቆልዓ ዝተባህለ እውን ንሱ ምዃኑ እዩ ነይሩ። ኢላይ ነዚ ምስ ረኣየ እውን ኣዝዩ ፈሪሑ ስለ ዝነበረ ብጉያ ናብ ዓራቱ ደይቡ ኣብ ውሽጡ ኸበርቱ ይሕባእ። ድሕሪ ቁርብ ጻኒሒት ግን ጂሃን ጋቡኡ ናብ ናይ ኢላይ ክፍሊ መደቀሲ ይመጽእ እሞ ንምንታይ ክሳብ ሕጂ ከም ዘይደቀሰ ይሓቶ። ኣብ ዝቕጽል ንግሆ እውን ኣለን ሓዊ ጽቡቕ ገይሩ ድቃስ ስለ ዝደቀሰ ኣንጊዩ ተሲኡ ናብ ቤት ትምህርቱ ክኸይድ ይዳለው። ኢላይ ግን በቲ ትማሊ ዝተፈጥረ ተረቢሹ ደቂሱ ስለ ዝነበረ ብኽንደይ ገድሊ ይትስእ እሞ ተዳሊ ምስ ወፀ እውን ንእግረ መገዱ ዳያሪ ክገዝእ ኢሉ ናብ ሓደ ሹቕ ይኣቱ። ኢላይ ዳያሪ ምጥቃም ናይ ተዘክሮ ተኽእሎኻ ከም ዘዕብን ንፉዕ ከም ዝገብረካን ሰባት ክዛረቡ ከለዉ ብምስምዑ እዩ። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ኢላይ ነዲኡ ቁርሲ ክትሰርሕ ኮላ እንዳሓገዛ ንሪኦ። ቁርሲ እንዳበልዑ ከለዉ እውን ብትምህርቱ ነፊዑ ካብ ቀዳማይ ክሳብ 10 ከም ዝወፅእ ንስድርኡ ቃል ይኣትወሎም። ኣቦኡ ድማ ቐፂሉ ካብ 1 ክሳብ 15 ኣብ ዘሎ ደረጃ እንተ ደኣ ወፂኻ ንኹላትኩም ናብ ኣሜሪካ ወሲደ ከዘናግዓኩም እየ ብምባል ቃል ይኣትወሉ። ብተወሳኺ እውን ኣለን እንተ ደኣ ነፊዑን እዘን ዝበሎ እውን እንተገይሩ ከምቲ ንሓዉ ንጅቡኡ ሰሊ ዝወሃቦ ንኢላይ እውን ብዙሕ ገንዘብ ከም ዝህቦ ይነግሮ እሞ ብድሕሪኡ እውን ኩላቶም ናይ ኢላይ ውፅኢት ክሳብ ዝመጽእ ብሃንቀውታ ክጽበዩ ይጅምሩ። ኣለን እውን ንሓዉ ብመጽናዕቲ ከም ዘሕግዞ ይነግሮ። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ንኢላይ መምህሩ ነዲኡ ጸዊዓ ኢላይ ውፅኢት ዋላ እኳ እንተመሓየሸ ግን ከኣ ክፍሊ ክደግም ከም ዘለዎ ትነግራ። ኣዲኡ ድማ ናብ ገዛ እንዳተመለሱ ከለዉ ነዚ ነገር እዚ በዓል ቤታ እንተሰሚዑ ከም ዝሓርቕ ስለ ትፈልጥ ኣዝያ ትጭነቕ። ኣብዛ ምሸት እዚኣ እውን ካብ HKU ዝመጸ ርእሰ መምህር ናብ ገዝኦም ይመጽእ። ናይ ኣለን ናይ ትምህርቲ ውፅኢቱ ልዑል ስለ ዝነበረ እውን ናብ ዝዓብን ፍሉጥን ቤት ትምህርቲ ንኽኣቱ ፍቓድ ይወሃቦ። ኣለን እቲ ርእሰ መምህርን ወለዱን ብዛዕባ እዚ ቤት ትምህርቲ ጽቡቕ ገይሮም ንምፍላጥን ንኽዕልሉን ኣብ ደገ ኣብ ሓደ ዓብዪ ሆቴል ድራር ክበልዑ ክወፁ ከለዉ ኢላይ ግን ምስታ ሰራሕተኛኦም ኣብ ሓደ ዘይረብሕ ንእሽተን ሬስቶራንት እንዳበልዐ ኸጽንዕ ከሎ ንሪኦ። ብድሕሪ እዚ ናይ ድራር ግብዣ እውን ናብ ገዝኦም ምስ ተመልሱ ኣቦኡ ንኢላይ ክላስ ከም ዝደገመን ከም ዝወደቐን ይሰምዕ። በዚ ዝሓረቐ ኣቦኡ እውን ክሃርሞ ከሎ ንሪኦ። ኣብ ዝቕጽል መዓልቲ ኣቦኡ ንኢላይ ኣብ ቅድሚ ናይ ሙዚቃ መምህሩ ከም ምንኣስ ሓውኻ ፒያኖ ኸማን ክትጻወት ዘይትኽእል እንዳበለ ክጸርፎን ክደልዮን ይጅምር። እታ ናይ ፒያኖ መምህሩ ግን ንኢላይ እንዳጠበረቶ ኩሉ ሰብ ነናይ ባዕሉ ውህብቶን ተኽእሎም ከም ዘለዎ እንዳነገረቶ ቀጺላ እውን ብዝከኣላ ኩሉ ንፉዕ ናይ ፒያኖ ተጻዋታይ ከም ትገብሮ ቃል ተኣትወሉ። ናብዚ ሕጂ ህልው ኩነታት ክንምለስ ከለና ሄለናን ሚስተር ቼንግን ንሓንቲ ቢታንያን ዝተባህለት ተምሃሪት ይጽውዕዋ እሞ ነታ ዝተረኽበት ደብዳበ ንስኺ ዲኺ ጽሒፍክያ ኢሎም ይሓትዋ። ንሳ ከም ዝኾነት ምስ ፈለጡ እውን ብድሕሪኡ ሚስተር ቼንግን ሄሌናን ነታ ተምሃሪት ናብ ሓደ ጽምው ዝበለ ቦታ ይወስድዋ እሞ ነቲ ኩሉ ዘጨንቓ ዘሎ መታን ቅልል ክብላ ዓዊላ ክትውጭጭ ከም ዘለዋ ይነግርዋ። ካብቲ ዝኸድዎ ቦታ እንዳተመልሱ ከለዉ እውን ቢታንያ ምስ ኣብ ሓንሳብ ሓቢሮም ግዜ ስለ ዘሕለፉ እንዳመስገነቶም ሕጂ ግን ፎኩስ ከም ዝበላን ደሓን ከም ዝኾነትን ትነግሮም። ብድሕሪ እዚ ድማ ሚስተር ቼንግ ናብ ገዝኡ ይምለስ እሞ ኣብ መዓልቲ መርዑኡ ዝተቐረጸ ቪድዮ እንዳረኣየ ብዛዕባ ሰበይቱ ሼሪን ብዛዕባ ተፋሒሉ ዘሎ ሓዳሮምን ክሓስብ ይጅምር። ሼሪ ከም ዝጠነሰት ቅድሚ ምፍላጦም ኣዝዮም ዝፋተው መጻምድቲኦም ነይሮም። ኣብ ፈለማ በዚ ጥንሲ ክልቲኦም ሕጉሳት ዋላ እኳ እንተነበሩ ሚስተር ቼንግ ድሕሪ ዝተወሰኑ ሰዓታት ምስ ሓሰበሉ ቤተሰብ ንምምስራት ድልው ከም ዘይኾነ ይነግራ። እዚ እውን ሼሪ ነቲ ጥንሲ ክተስድዶን ነዚ ፍትሕ እውን ምኽንያት ይኸውን። ቀጺሉ እውን ሚስተር ቼንግ ኣብታ ዳያሪኡ ብዛዕባ እቲ ኣብ ቤት ትምህርቲ ተጻሒፉ ዝተረኽበ ዝርብሽ ደብዳቤ ይጽሕፈላ።
ኣብ ግዜ ቁልዕነቱ ተፈጢሩ ምስ ዝነበረ ነገር ዘራኽብ ነገር ስለ ዝነበራ እውን ታደብዳበ ስምዒቱ ከም ዝተተንከፈ እውን ብተመስጦ ኣብታ ዳየሪ ይጽሕፍ። ቅድሚ ዝተወሰኑ ዓመታት ናብ ቁልዕነቱ ተመሊስና ኢላይ ኣብ ሓንቲ ንግሆ ፓይሬት ኮሚክ ትብል መጽሓፍ ናይዛ መጽሓፍ ጸሓፊ ህይወቱ ከም ዘጥፍአ ሰሚዑ ኢላይ ይሕዝን። ምኽንያቱ እውን ነዛ መጽሓፍ ኣዝዩ ዝፈትዋን ዝከታተላ መጽሓፍን እያ ነይራ። ብኡ ልክዕ እውን ነቲ ደራሲ ናይዛ መጽሓፍ ኣዝዩ ዝፈትዎ ነይሩ። ብድሕሪኡ ፈተና ክፍተን ናብ ቤት ትምህርቲ የምርሕ። ግን ከኣብ መንጎ ዝፈተና ኸሎ ኣብ ክፍሊ ኮፍ ኢሉ እንዳተፈተነ ኢላይ ይሓምም። ኣዲኡ እውን ንኢላይ ንኽትወስዶ ናብ ቤት ትምህርቲ ትጽዋዕ። ኣዲኡ ሕጉስታ ኣይነበረትን። ብኢላይ ሓሪቓ እያ ነይራ። ናብ ገዝኦም እንዳተመልሱ ኣብ መንገዲ ኸለዉ ምሸት ድቃስ ከም ዝኣብዮን ቀትሪ ድማ ዝደክምን ዝፈዝዝን ዘሎ በዚ ምኽንያት ከም ዝኾነ ይነግራ። ብኡ እውን ቅጽል ኣቢሉ ናብ ሳይካትሪስት ንኽትወስዶ ይሓታ። ኣዲኡ ግን ብመልሱ ትቋይቖሞ ዓሪፉ ኾፍ ክብል ትነግሮ። ናብ ገዛ ምስ ተመልሱ ኣብዛ ምሸት እዚኣ እውን ኢላይ ድቃስ ኣብይዎ ክገላበጥ ከሎ ንሪኦ። ብድሕሪኡ እውን ነታ ዝፈትዋ መጽሓፍ ቀሊዑ ከንብብ ይጅምር። እዚ ናይዛ መጽሓፍ ደራሲ ንምንታይ ንዓርሱ ከም ዘቐተለ በዛ መጽሓፍ እንዳገላበጠ ክርዳእ ይፍትን። ኢላይ እውን ኣብ መወዳእታ እዚ ደራሲ ንህይወት ትርጉም ስለ ዘይረኸበላን ዝደልዮ ዓይነት ሰብ ክኸውን ብዘይምኽኣልን ኢሉ ይሓስብ። ኣብ ዝቕጽል መዓልቲ ምስ መናእሲ ሓዉ ክላስ ደጊሙ ክመሃር ይጅምር። ኢላይ ምሸት ድቃስ ስለ ዘይወስዶ ከይደቀሰ እውን ስለ ዝሓድር ኣብ ክላስ እንዳተምሃሩ ኸሎ ድቃስ ይወስዶ። እታ መምህር እውን እንዳተቋየቖት ክትጻረፎ ትጅምር። እቶም መምሃርቱ እውን እንተኾኑ ብኢላይ ክስሕቑ ኸለዉ ንሪኦም። በዚ ምኽንያት እውን ናብ ገዝኡ ምስ ተባረረ ኣቦኡ ነቲ ዝፈትዎ መጻወቲኡ ኩሉ የሕድጎ እሞ ውፅኢቱ እንተዘየመሓይሹ እውን መሊሱ ከም ዘይሂቦ ይነግሮ። ናይ ፒያኖ ትምህርቱ እውን እንተኾነ የመሓይሽ ስለ ዘይነበረ ነታ ናይ ፒያኖ መምህሩ ኣባሪሩ ካልእ መምህር ቆጺሩ ንኢላይ ምስቲ ሓድሽ መምህሩ የላልዮ። እዚ ሓድሽ መምህር ግን ከም ኣቦኡ ቁጡዕን ብጥብቂ ዝቈጻጸር ዓይነት መምህርን እዩ ነይሩ። በዚ ምኽንያት እውን ነታ ሕያወይቲ መምህሩ ክትባረር ዝገበረ ብናቱ ጌጋ ከም ዝኾነ እንዳሓሰበ ይበኪ። ናብዚ ሕጂ ግዜ ክንምለስ ኰለና ሚስተር ቼንግ ነታ ናይ ቀደም ድያር እንዳንበባ ኸሎ ኣቦኡ ናብ ሆስፒታል ከም ዝኣተወ መልእኽቲ ይበጽሖ እሞ ብቕልጡፍ ነብኡ ክሪኦ ናብ ሆስፒታል ይኸይድ። ናብቲ ሆስፒታል ምስ በጽሐ እውን ቼንግ ነብኡ ኣብ ሆስፒታል ኣብ ዓራት ደቂሱ ይረኽቦ። እቲ ሕማሙ ብዙሕ ከቢድ ከም ዘይኮነ ምስ ተረድአ ግን ምስ ኣቦኡ ዝተወሰነ ግዜ ከይሕለፈ እውን ገዲፍዎ ይወፅእ። ናይ ኣቦኡ ጥዕና ካብ ግዜ ናብ ግዜ እንዳገደደ ይኸይድ ከም ዘሎ ዋላ እኳ እንተተነገሮ ሚስተር ቼንግ ግን ገዲፍዎ ይኸይድ። ናብ ገዝኡ እንዳተመለሶ ኸሎ ሕጂ እውን ናብ ቁልዕነቱ ናብ ድሕሪት ተመሊሱ ይዝክር። ቅድሚ ዝተወሰኑ ዓመታት ኢላይ ንኣለን ሓዉ ብመጽናዕቲ ትሕግዘኒ እንተደኣ ኾይንካ ብምላሹ ናብቲ ዝጻወተሉ ምስጢራዊ ቦታ ክወስደካ ይብሎ። ድሕሪ መጽናዕቲ እውን ኢላይ ንኣለን ሓዉ ናብ ሓደ ሹቕ ይወስዶ እሞ ብናይ ኣለን ሰሊ ብዝሕ ዝበለ መጻወቲ ይገዝእ እሞ ክጻወቱ ድሕሪ ምውዓሎም እውን ኢላይ ንኣለን ሓዉ ናብ ሓደ ንውሕ ዝበለ ህንጻ ጫፍ ይወስዶ። ጭንቀቱ ንኽርስዕ እውን ብሓይሊ ዓዊሉ ንኽውጭጭ ይነግሮ። ብድሕሪዚ እውን ኣብቲ ህንጻ እንዳዕለሉን እንዳተጻወቱ ኸለውን እቲ ናይዚ ህንጻ ማናጀር ይሕዞም እሞ ንወለዶም ይነግረሎም። ኣዲኦም ብኢላይ መራእያ ሓሪቓ ነይራ። ንምንኣስ ሓውኻ ናብ ሓደጋ ከም ተእትዎ ዘለኻ ይርዳእካ ኣሎ ድዩ እንዳበለት እንዳተቋየቖት ተሃርሞ። ብድሕሪዚ እውን ናብ ኣሜሪካ ንምዝንጋዕ ብዝገብርዎ ጉዕዞ ምስኦም ሓቢሩ ከም ዘይከይድ ትነግሮ። ወሲኻ እውን ንሓዳራ ጸገምን ጠንቅን ከም ዝኾነ ትነግሮ። ኣብዚ ዓመት ብትምህርቱ እንተወዲቑ እውን ካብ ስድሮኦም ከም ዝባረር ትነግሮ። ምንኣስ ሓዋ ኣለን እንተኾነ እውን ተሓቢኡ ሓዚኑ ብርሑቕ ካብ ምርኣይ ወጻኢ ዋላ ሓደ ክገብር ኣይክእልን እዩ። ኣቦኡ ካብ ስራሕ ምስ መጸ እውን ኢላይ ብፍርሒ ተዋሒጡ ናብ ናይ ኣቦኡ ክፍሊ ኸይዱ ንከሃርሞ ምህረም ይህቦ። ኣቦኡ ግን ብመልሱ ከማኻ ዝበለ ተስፋ ኣልቦ ቖልዓ ኸም ምውላድ ምኻን ኮንካ ምትራፍ ይሓይሽ ይብሎ። ዋላ እኳ 10 ዓመቱ እንተኾነ ግን ከኣ ንቐጻሊ ህይወቱ መደባት ስለ ዘይብሉ እንዳተቋይቖ ይጸርፎ። ኢላይ እውን እንዳበኸየ ምስ ሓዋ ኣለን ኮይኑ እንዳጽንዐ ከም ዘመሓይሽ ቃል እንዳኣተወ
نبو يزاربو أبو إجن ملس أبيلو بأخا تسفى قريسة أنت هرم كخون ولا حدا لو تايمسن كاب حجن نيون قولي حيلا رئيكاني يبلو أبزمشتون إلا نحو حاقفو كبكو خلو نريو نبعتو خيط وارس أخلون بزعبات اللبز سبر نايقول عنا تقزيو عبداري وخصحفي جمر اتزي صحفون ولا حدا ناي مساز بالهوات كم زيبلون مسموتون ترسيع خمس ترفن صدرو انتخونون بزينو سوصبو نابرا منبار كمز جمروني نيرو بتوسخون إلاي عبساب كوينو ناتزدلي نگر كم زي كون يسحف نابز حج جزي خنملس كولناون ميستر ألين تشينغ نزادا يارن دانبابا اندابا خيه نمعباي حوي إلاي بموت زيسان الله معالتي ذكر صدر نصبحيتو كقبرو نزحسب قعزو بناي إلاي موت مغنياتي قدفو أبزا معالت زيها إلاي نزخول زحلفو زل نگر كتصاور سلزي كألا نعرسو قتيل إنيرو أبوغن نبيت سابون نمسارحتن نمحازوتن كي ترفا شمس درو أمتان كي كافا إلاي زموتا بلب دخام كم زخوانا حسي زارب ميستر ألين تشينغ ناي إلاي حو ناي كبر أفز أزماي ذكر اتا ناي بيانو ممرون تخوانتون أزيا حزينة تبكي أزنبرت ألينون نتا ممر كتبكريو نتا مهارا زلوالو الفقر مسرعي ألين مسعبي ممر كخون كم زلوي وسن أزنا قرز دحر مفتارون ناي صدرهم هيوت فسيمي غير ألين تنفعق العون نبوهم حقواسي قرفو أديومون تخونت نتبتبك زكوز أسارا سبا قديفاتو نخد كيد دفرت تركب ميستر ألين تشينغ معباي حوي إلاي بقول أنه تزحلف حماق هيوت بزي مقنياتون ناي إلاي حو موتن دا ذكره مسابات مقرب كم زخبدو أبتا داري يسعف بدحر موتنا حوون نشيرين إلا ليامو إزو كل نقري غير ألين ناي هاي سكول تمهارين دا هلوه نشيري إلا ليا دحر قزيون مسشيري فقري جمرو كل تيامون فقرا من دا وسخه بزوح قزيامون بحنساب كحلفو يجمرو شيرينجن كل قزي ألين حقوس كم زي كوان يسمعه دحرز توسون أوارحقن شيري مسدرقه كتما تغير جنك أدحرز توسون عمتات مليسوم يراخبو نابز حجه اللو كونتات كن مدلس كلنا نقلنا بقو مالتو ميستر تشينغ تعنو اندا قد ديمت خمزلو مليختي بصحو ميستر تشينغ ون بقلتوف نبو أخريو ناب هوسبيتال يمرح دحر نوح عمتاتون عبون ودن نايلبو من دعللو كبخي جمرو إلاي تشينغ بمنتا عينت كونتات نايكل عنت قزيو خمز حلفو زفالتو دحر مرفادو كابتا قد ممواتو زسحفلا زنبار دياري بمن بابي نيرو نقلنا بقو باتي حمام مخنيات مسموتون نشيرين نتاناي كدم سبيتو أبناي بو سرعة قبري رخبا بدحريون ناي تبغو العناتو زموتا معباي حو إلاي تشينغ داري هبا شيريون نتا زهباناي حو داري لبان دا حزنا اندانا بعتان بيبات ودا ألين قولعان مولاد نمنتاي كم زفرحون نتاناي تزموتا حو داير مسنببتا نزو كل نجر تردا بدحر زون ألين نشيرن تراخيبهم بقلس انات كعللو تقاتيرهم تراخيبهم شقروم يفتحو أمودا أتاون ألين مستزموتا معباي حو قزي زحلفو اللو زنابورو هنس أيدي بمو سعدا في رافت بوتان دا قمتا بحسابو ناي حو ناي كل عنات ملكو عندا ترأيو فيلمنا تود كابزانا إلو معانت فيلمنا عبيت مرتقم زو سدنا تسفا يقبر نزا فيلم انتفتيخما لايك هابو وايخم نزا چانال نحدشتن تخوينكم دما نتانا يدول ملكت بمتنكاف سابسكرايب مقباركم اي ترسعو سابسكرايب بمقبارنا يوتر تقاتل تناخونو أبك أسالي بخالي فيلم كساب نراخب سس سنايو